بسم الله الرحمن الرحيم. حضرت ابو هريره رضي الله عنه دگی روایت نی اللہ کے نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ دوک پرمی مدودی نکھوئی گی ناگتا فرشتہ نمیدانگا مسنگ نن تھلدا لائی دیوٹی توی امسنگ فجر امسنگ اثر گی متم دا فرشتہ پون نمک پلی نمیدانگ دا نکھوئی گی مناگتا لیرمبا ڈیوٹی تورمبا فرشتہ سنگ دو آسمان دا اللہ گی مناگتا ککھلی کاکھت پا متم دا اللہ تعالی نا کھنگ نا فرشتہ سنگ دو دا بندہ سنگی احوال بندہ سنگی اعمال گی مرم دا ہنگی ای گی بندہ سنگ دو کرم با حالت لیہو بنو کرم با عمل تورگ لیہو بنو فرشتہ سنگ نہائی ای کوئی نا بندہ سنگ ادوبو نماز کی حالت تھرم لگا لاک پنی ای کوئی نا لاک پا متم دا نماز سلحوی ای کوئی نا لاک پا متم دا نماز سلحوی چھت پا متم دا سو نماز سلگا لی رمی بخاری شریف. کرامن کاتبین ہائی بدی انسان گی افبا امسن فتبا اعمال سنگ ایبا فرشتہ سنگ ادوبو کرامن کاتبین ہائی نکوی حدیث اسی دا کرامن کاتبین گی ڈیوٹی امسن ڈیوٹی سندوپا گی موان فجر امسن اثر گی نماز کی متنگ مگن بیان تو بیری مدو دی فرشتہ گی جماعت اما انسان میوی بگی اعمال ایبگی لاک پا متم دا حاندگی لیرمبا جماعت ادو مکوین ایرمبا دفتر مکوین ایرمبا ریجسٹر ادو تھنجل لگا لاغی ملاک تکاکی فرشتہ گی جماعت انی گی ڈیوٹی سندوک پا متم دو فجر امسن اثر گی متم نی فرشتہ سنگ ادو اللہ گی مناک تا چت پا متم دا اللہ نہنگی ای گی بندہ سنگ بو کرم با حالت تا تھرم لی بنو اللہ دی عالم الغیب والشہادانی اللہ کھنگی ادو گی باوجود فرشتہ سنگ دا ہنگ لی بنی مرم دی بندہ سنگی فضیلت انسان گی متک مگن سنگ ادو فرشتہ سنگی مانگ دا ظاہر اوئی سنو فرشتہ سنگ ادو سو کھنگو سنو ہائنا ہنگ بنی مرم دی حضرت آدم علیہ السلام سیم متم دا فرشتہ سنگ نہائی کھی آدم علیہ السلام بو کری گی سیم لی بنو ای کوئینا اللہ نہاک کی متم پم نمکتا تسبیح توری بنی تمہید توری بنی حضرت آدم علی نبینا علیہ السلام سیم لباسی سیم دربسو یار بنی ہائی نہائی کی انسان پنمک فتنہ فساد تو دے ہائی باسی کھنگ سنو ہائی نہنگ بنی خلاص آدی اسینی حدیث اسی دا فجر امسن اثرگی نماز کی فضیلت بیان تو بیری فرشتہ گی جماعت انی بندہ گی اعمال ایبگی دمک ڈیوٹی توی ڈیوٹی سندوک پا متم دا نمیدانگ دا ڈیوٹی تارمبا فرشتہ سنگ دا ہنگی موہی نہائی چٹ پا متم دسو نماز سولگا لی رمی حلق پا دسو نماز سولگا لی ہوئی حدیث مدلائی فجر امسن اثر گی نماز سولی بمی سنگ دو جہنم گی مید گی اللہ رب العزت نکن بیگنی جہنم دچنگ لوئے حضرت عمارہ بن رویبہ رضی اللہ عنہ دگی روایت نی اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نہ ہیدوک پی رمی مدو دی نمیت تھوک ترینگائی گی
amasung numitta adringaygi mangda haibadi fajargi amasung asargi namaz solibami sing adu jahannam gi maidagi Allah rabbul izzatna kanbigani jahannam da kaidawnung da changlohi muslim sharif kana ba hadith asida fajar amasung asargi namaz solbagi kana ba fazilat bayan tawbiri Fajar amasung asargi namaz pabandi gi saata soli bami sing adu jahannam gi maidagi Allah na kanbigani Allah ta'ala na ikoi puna makpu jahannam gi maidagi kanbiba oisanu amin Fajar amasung asargi namaz soli bami sing adu jannat tachangani Hadith talai Hadrat Abu Musa Ash'ari radiyallahu anhu dagi riwayat ni Allah ke Nabi sallallahu alaihi wasallam na hiduk pirammi madudi man sallal bardaini dakhala al janna aing ba matam ani gi namaz pabandi gi sat ta soli ba mi sing adu jannat ta changani bukhari sharif hadith asida al bardaini hairi ba asi aing ba matam ani gi namaz hai bani قول امگی متون ان مسیدگی فجر امسون اثر مراد قول اسیگی متون ان حدیث اسیگی مطلب اسینی فجر امسون اثر گی نماز پابندی گی سات تا سولی با می ادو جنت تا چنگنی قول امدنا فجر امسون عشاء نهائی Ani suba qol asigi matung inna hadis asigi matlab asi waygani Fajar amasung isha gi namaz ki pabandi tawriba pabandi gi saata soriba mi sing adu jannat ta changani Fajar amasung asar gi pabandi tawriba mi sing adu qiyamat ki numitta Allah bu uba fangani hadis talai Hazrat جرير بن عبد الله دغي روايت ني رضي الله عنه مهان نهاي اي كوينو ما الله جي نبي محمد الرسول الله صلى الله عليه وسلم جي مناكتا ليرمي مناكتا فملمي الله جي نبي محمد الرسول الله صلى الله عليه وسلم نا بدر هاي بدي ترى مرني صوبت هاجي مي كيدا ينلغ هاي اي كوي كوي دنا نكوي tara marni subat hasibu uri sumna nakhoi bu semlak pa mapu allah rabbul izzat pu uwa fanglani tara marni subat hasibu ubada wadri sumna allah rabbul izzat pu uba matam dasu kariyama awab lairoi maramasina numit thok pa amasung numitta bagi mangi namaz haibadi fajar amasung asargi namaz ki kotahi tauganu fajar amasung asargi namaz ki pabandi tauru tirmizi sharif kanaba hadith asidagi khangmangami jis tarah tara marni subah thawadna uba phangba dumna fajar amasung asargi namaz ki pabandi tauriba sing adu qiyamat ki numitta didare ilahi hasil hoigani allah rabbul izzat pu uba phangani